سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ نظام ءَ یک دگہ انقلابی گامے چست کتگ۔ ایشی ردا بنکی وڑا ضلع پشین ءَ سفارش ءُ رشوت ءِ سرا عوامل بند کنان ءَ میرٹ ءِ سرا استادانی عارضی بنا تعیناتی ءِ عمل آرگ بیتگ ءُ ضلع پشین ءِ 300 ءِ نزیک بند اسکول بحال کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ قرعہ اندازی ءِ وسیلہ ءَ 50 نودربراں پنک اسکوٹی داتگ۔ سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ نودربرانی واستہ پنک اسکوٹی پروگرام ءِ جار جتگ۔ گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ کول ءِ سرا ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ چیردستی ءَ پنچمی روچ ءَ ہم سرکاری اسپتال ءَ ٹوکن ہڑتال برجاہ ایں، سبب ءَ نادراہ باز جیڑہانی دیمپان اَنت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ گوشگ ایں کہ لوٹ سرجم بوگ داں ہڑتال برجاہ بی، اگاں سرجم کنگ نہ بنت گڑا 2 دسمبر ءَ چہ سرجم ءَ او پی ڈیز ءِ بائیکاٹ کنیں۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ءُ سینیٹر صدر امان اللہ کندرانی ءَ یک بیان ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ پی ٹی I ءِ سرا بندش قرارداد آئین پاکستان ءَ گوں وفاداری آرٹیکل 5 ءِ ہلاف ورزی ءُ سنگین گداری ءِ برابر ءُ آئین ءِ آرٹیکل 6 ءِ ہلاف ورزی قابل تعزیر جرم قرارداد عدلیہ ءِ فیصلہ ءِ مذاق ءُ آئین ءِ 189 رندگیری ءَ چہ آئی ءِ فیصلہانی انحراف ءُ آئین ءِ 240 ءِ ردا توہین آمید گس ءِ ردا یک زانتگیں کوشستے کہ آرٹیکل 17 ءِ ردا ہمک شہری ءَ را سیاسی گلے جوڑ کنگ ءُ آئی ءَ گوں ہمگرنچ بوہگ ءِ حق دیگ بیتگ۔ چاگردی ویب سائٹ ایکس ءَ پوسٹ کتگ، سردار اختر مینگل ءَ نبشتگ کہ من مطیع اللہ جان ءِ سرا دروگیں بے بنیں بہتام ءَ ترندیں لبزاں ایر جناں۔ انوگیں جاور شر دیانتداری ءَ گوں احوالکاری یا بامقصد سیاست ءِ واستہ ہچ جاہ یل کنگ نہ بوتگ کہ چاگرد ءَ گوں سک ناانصافی یے، حق ءِ توار ہاموش کنگ جمہوریت ءِ ہلاپ جرمے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی، اسپیکر عبدالخالق اچکزئی، اپوزیشن لیڈر یونس عزیز زہری ءُ اے دگہ آوار جتگیں چک مصور کاکڑ ءِ بازیابی ءِ واستہ جتگیں نندانکی کیمپ ءَ سر بوتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر ءَ سدکی دیگ ءُ جے I T جوڑ کنگ ءَ پد نندانک 10 روچ ءِ واستہ معطل دارگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءَ پی ٹی I ءِ سرا بندش جنگ ءِ قرارداد پیش کنگ بوتگ۔ اے قرارداد صوبائی وزیر میر سلیم کھوسہ ءَ پیش کتگ۔ قرارداد ءِ ردا پی ٹی I ءَ ملک ءَ انتشار شنگ کتگ ءُ 9 مئی جنگ ءُ چوپ کنائینتگ۔ میر سلیم کھوسہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرا بندش جنگ بہ بیت دانکہ ملک ءِ بنشتاں نزور کنگ ءِ کوشست دارگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 1 کلاک ءُ چیزے منٹ ءِ اوشت ءَ پد بندات بیتگ۔ دیوان ءِ سروکی اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءَ کتگ۔ نوک گچین بوتگیں باسک سردار زادہ میر کوہیار خان ڈومکی ءَ وتی رکنیت ءِ سوگند زرتگ۔ اسپیکر بلوچستان اسمبلی ءَ سردار زادہ میر کوہیار خان ڈومکی ءَ چہ سوگند زرتگ۔ اسمبلی دیوان ءَ آئینی قرارداد آرٹیکل 144 پیش کنگ بیتگ۔ تہی کارانی وزیر برائے قبائلی امور ءِ نیمگ ءَ چہ آئینی قرارداد صوبائی جان سلامتی وزیر بخت محمد کاکڑ ءَ پیش کتگ۔ ایوان ءَ آئینی قرارداد منظور کتگ۔ ایشی ءِ سرا پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ آئینی قرارداد ءَ مکن ات، کمیٹی ءِ حوالہ کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ قواعد ءُ ضوابط کار۔ بلوچستان صوبائی اسمبلی مجریہ 974 ءِ قاعدہ 134 ءِ ردا مجالس قائمہ ءِ ہالیگیں آسامی ءِ پر کنگ ءِ بابت ءَ تحریک پیش کنگ بوتگ۔ تحریک صوبائی جان سلامتی وزیر بخت محمد کاکڑ ءَ پیش کتگ، آ کہ اتفاق رائے ءَ گوں ایوان ءَ منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے سروسز اینڈ جنرل ایڈمنسٹریشن ءَ secretary S and G a D ءِ رویہ، گاڑیانی غیر متعلقہ افراد ءِ کارمرز ءُ کوارٹرز ءَ بہا زورگ ءِ سرا تشویش درشان کتگ۔ کمیٹی ءَ بلوچستان ہاؤس اسلام آباد ءِ کمرانی حالت گہتر جوڑ کنگ ءِ درگت ءَ مردماں کوارٹرز ءَ چہ در کنگ ءُ گاڑیاں واگزار کنینگ ءِ کڈن داتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ ڈویژنل ءُ ڈپٹی کمشنرز ءِ کانفرنس ءَ اسکول ءِ استاد، ہسپتال ءِ ڈاکٹرز ءِ عارضی تعیناتی، دوا درمان فراہمی ءُ زرعی ٹیوب ویل سولر سرا منتقل کنگ ءِ سرا گپ بیتگ۔ چیف سیکرٹری ءَ استادانی تعیناتی تیز، گچین بوتگیں امیدوارانی ڈگری ءِ تصدیق ءُ ہسپتال ءِ جان سلامتی آسراتی یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ءَ پوست ءِ کاشت ءِ ملوث مردمانی زمین ضبط کنگ، شناختی کارڈ دستاویزات رد کنگ ءُ 6 ماہ ءِ سزائے موت ءِ ٹرائل ءِ شور ءُ سلاہ پیش کتگ۔ چمن قلعہ عبداللہ پشین ءَ 1 ارب کلدار مالیت ءِ منشیات ضبط کنان ءَ 60 فیکٹری بند کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ منشیات ءِ ہلاپ بلوچستان ءِ درستاں چہ مزنیں آپریشن کنگ بوگ ءَ انت ءُ ملوث مردمانی ہلاپ ترندیں گامگیج زورگ بوگ ءَ انت۔ زمستان ءِ اولی مغربی سسٹم شمالی بلوچستان ءَ شپ ءَ داخل بوتگ۔ شمالی بلوچستان پاک افغان سیمسر ءِ دمگ ءَ ہور بوگ ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ نود شنزگ ءَ انت۔ چمن شہر ءُ گرد ءُ نواحاں گرند ءُ گروک ءَ گوں ہور بوگ ءَ انت۔ جھلیں دمگ آپ ءَ بگتگ انت۔ قلعہ عبداللہ، گلستان، شیلا باغ، قلعہ عبداللہ، گلستان، شیلا باغ، طوبہ، کاکڑی ءَ ہم موسلادھار ہور بوگ ءَ انت۔ تری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ میڈیا بریفنگ ءَ گوشتگ کہ پاکستان ءَ بازیں رند گوشتگ کہ ٹی ٹی پی ءَ گوں مذاکرات ہزارہ اثرمندیں کہول ءِ ہلاپ انت۔ حکومت پاکستان ءَ ٹی ٹی پی ءَ گوں ہچ وڑیں مذاکرات نہ بوگ ءَ انت، درستیں ہمساہگ ءَ گوں شریں سیادی لوٹ ایت۔ کراچی ءِ دمگ جنجال گوٹھ ءَ دو موٹر سائیکل ڈک وارتگ، چرش ءِ سبب ءَ یک مردمے بیران جبکہ پنچ مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا جنجال گوٹھ ءَ تیز رفتاری دو موٹر سائیکل ءَ ڈک وارتگ۔ دوئیں موٹر سائیکل ءِ سرا شش مردم سوار بیتگاں۔ ٹپیگیں مردم عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگاں، ہمودا کہ علاج ءِ نیام ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ پجار 18 سالہ راجو ءِ نام ءَ چہ بوتگ۔ کراچی ءِ رینجرز ءُ کسٹم حکام جتائیں جاہاں ہمگرنچی کاروائی کنان ءَ نو ملزمان دزگیر کتگ۔ رینجرز ءِ ربالکار ءِ ردا کاروائیانی نیام ءَ کروڑاں کلدار ءِ مالیت ءِ نان کسٹم پیڈ چیز برآمد بوتگاں۔ برآمد بوتگیں سامان انتہا گد، سگریٹ، ایرانی diesel, electric items, engine oil, cosmetics, washing powder, سپاڑی، لیپ ٹاپ، چاکلیٹ ہوار بوتگاں۔ رینجرز ءِ ربالکار ءِ ردا ملزمان اسمگل بوتگیں سامان بلوچستان ءَ چہ کراچی ءَ بس ءُ ٹرکانی وسیلہ ءَ چہ اسمگل کنگ ءَ بوتگاں۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ مردم ذاتی نفع ءِ واستہ وطن فروشی کنگ ءَ انت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ سمندر پار پاکستانی مفاد ءِ ہلاپ کار کنوکیں مردم قیمت دئیگ لوٹاں۔ گوستگیں روچ ءَ خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ چیک کنگ لوٹی کہ بشرا بی بی ءِ جادو نمبر گیم تو لیب نہ کنگ ءَ انت۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمی بوتگ۔ کرنسی ڈیلرز ءِ ردا انٹر بینک ءَ ڈالر ارزان بوتگ۔ انٹر بینک ءَ 4 پیسہ ءِ کمی ءَ پد ڈالر ءِ نہاد 278 کلدار داں سر بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ تلہ ساپ بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 20.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ آیوکیں 24 کلاکانی نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 19 بگر 21 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت، چوشکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 90 درسد ریکارڈ بوتگ۔